تو چی بزانے بلوچ دردہ ابن اسما میں برز شہر کلات دیما یا 19 سالی جنک کی بیگا ہچا بہاکند اکور آدستا گونڈی بازارا صحب نمبا یا ماتی درکیت سائے ترسا شپانی ترسا خدائے ترسا یا یار ترسا یا گل زمینے گلابی پلانی نیم جانی عذاب ترسا تو چے بزانے بلوچ دردہ بلوچ ویرانی زند جانشوی دستا ماہی گا سادیانی یا نیم گیا سلا کپانے یا نیم گیا چراغ بلانے یا نیم گیا خدا رسانے چیا نحلیت زند واری پراج پہازیں زمین یاراں چیا پریانی جان پوستے اڑانی زندے سپائیں بالات چیا گلابانی جان مرچان نکنت وشبوچ پل پیما ادرس پرسی گن چیئے عذرا ادرس کارنت وتی کتابانی زنڈ تاکانی آیتانگوں تلاوتانگوں عبادتانگوں یہ کل بلوچے تلاو ملکت بلوچے قبرانی پہرشانہ یہ زنڈی آزمان پاس دارا منارہ زیین شپے نیادہ گلاب ڈیلیں سمینہ گشتا تو مرشاں پرچی شراب نوشے تو مرشاں پرچی کتاب وانے یہ 4 موٹیں زمین دردہ چیا تو پہمے مارا بوسا گرانا چوگشت او نوبتانی گلاب چنڈیں زمین بالات میں گل زمینے ہمک بوچھانی وامداراں مسردہ پادائیں مہروانی زمین پنگانی بوئے مستیں ملار شہدہ خمار شہدہ تیجان شہدہ منار زندے عذاب و درداں جان تو سے سلام داتا اس اوز مانے زمین درداں تبرم شو آواز نام داتا منی دمانا وطاتی برپیں گشان لمبا پتاہاں چاراں کہ چی سمابیت میں چی بپاما تی نگرہ پاسکیں کمان رنگیں شرابی ہمبازاں چی پکاریں تیرک کو پنانی مسکیں آمڑ کجام حسابہ قرار بخشاں مساحتیا پد چدا چا جنزاں کی راہ تابیں یزیدی لشکر کو ٹوپ بمباں چدا گزانے مسر مچاریں دلارا چوگشت پشان و ٹہلی سمین آتانی گالواریں گلابیں گالاں نما سگاکھن